منهنجو ڀاء مون کي 5000 ڏيندو. سپني ۾ پوء جيئن اٿندي هٿ ۾ 500. هن جو فون وڪڻنداس ته گهڻو ملندو؟ 10,000 ملي ويندء. منهنجو موبائل تو وٽ آ. پهريون گفٽ ڏي پوء موبائل. پٽ رڪشا بنڌن پياريو تيوهار آ، ڌمڪي جو ناهي. ڀئي ڀاء جو گلو پڪڙيو ڪڍ 5000. اسان توهان لاء هيڏو ڳولي ڳولي گفٽ وٺي آيا آهيون، صبح کان رات ٿي وئي. تڏهن به ڏسين ٿي آهي قدر. توهان ٻئي منهنجي لاء گفٽ وٺي آيون آهيو. ڪيڏيون سٺيون ڀينرون آهيو توهان. هنن کي ٻڌايو آ ته هيڏو خوش ٿي ويا آهن. ڏسندو ته گهڻو خوش ٿيندو. Thank you. ڏس ڪيڏو مست ٿو لڳئي. هي وٺي آئي آهين تون منهنجي لاء. ڏس اڃا نٿو وڻيسي. توهان مان اميديون وڏيون هيون اسان کي. نڪل لي ڀائي تون ها. هلو ٺيڪ آ ڇا کپيو توهان کي ٻڌايو نه وٺي ٿو ڏيانو مان. مون کي ڊرائي فروٽ کپي. مون کي اوچو هيمپر کپي. امپورٽيڊ چاڪليٽس. اسان کي يونيڪ ورائٽي جي مٺايون کپن ڪامن نه کپي. هن لاء اسان کي هڪ ئي جڳهه تي هلڻو پوندو شيواجي چوڪ ايل بي مٺاس. پاڻي دا پاڻي دا رنگ چڙها ڪي. ڀئيا اسان توهان جو جام نالو ٻڌيو آ ڪي هڪدم يونيڪ ويرائٽي جون مٺايون هونديون آهن توهان وٽ. هن دفعي رڪشا بنڌن ۾ جام ٻيون به ويرائٽيز آئي اٿو اسان وٽ. هن رڪشا بنڌن ايل بي مٺاس ۾ ملندو unique ۽ dry fruit ball, mango kaju katli, chocolate kaju katli, کجور چاڪليٽ، ڊرائي فروٽ ڪٽليٽ، گر ڊرائي فروٽ چاڪليٽ، لڊو ۾ به چاڪليٽ ڊرائي فروٽ لڊو ملي ويندو. ضرور ٽرائي ڪجو بسڪوف ڪپ، نٽيلا ڪپ، ٽيسٽ ۾ ته مست، رڪشا بنڌن لاء زبردست. اهي به پاء ڏيو. اهي ته اڌ ڪلو ڏيو. اهي به پاء ڏئي ڇڏيو. اري واهه هتي ته بڪلاوا به آ. بڪلاوا به پاء ڏئي ڇڏيو. سيٺ زمانو ڪيڏو چينج ٿي ويو آ نه هيمپر ڊرائي فروٽون. اڳي ڀينرون پاپڙي سنگهڻ ۾ به خوش ٿينديون. ڀاء هي چاڪليٽ ڊرائي فروٽ لڏون به وٺون اسان. اڙي هي ڊرائي فروٽ ۽ اوچيون اوچيون مٺايون انهن ڀينرن لاء هونديون آهن جيڪيون ڀينرون گهر ۾ ڪجهه ٺاهي کارائينديون آهن ڪڏهن پيزا ڪڏهن پيٽس چانهه ٺاهڻ توکي ايندي ناهي چانهه مان ٺاهيندو آهيان ته تون پيئندي آن. تڏهن ته چوين ٿي شادي ڪر ڀاڀي ايندي اسان کي سڀ ٺاهي ڏيندي. ڏيوس ڀائي ڏيوس هن کي. هتي توهان کي چاڪليٽس ۽ ڊرائي فروٽ هيمپرز به ملي ويندو. ايل بي مٺاس تي چاٽ ڪائونٽر به لڳي ويو اٿو. وزٽ ڪيو ته ضرور ٽرائي ڪجو. Opposite L B Kirana, Shivaji Chowk, Ulhas Nagar 3. هيڏيون مٺايون ورتيون اٿئون ڏسو ٿا. ڪلاڪ اڃا دير بيهندا اسان کي ٽڪ ڪرائڻي پئي ها. پاڻي دا پاڻي دا رنگ.